خواجہ مدثر محمود صاحب، مولانا امان اللہ صاحب، جمعیت علماء اسلام، کتاب۔ تساں گھدی ہو گݙی سر؟ تہاݙی گݙی دی اجازت ہے۔ اڳوں ہٹی۔ خواجہ صاحب، جا ہی نہ تھی، سارے جو دفتر تھی۔ چھوٹا جیہاں تاں دفتر۔ اے الیکشن پہچان دا الیکشن ہے کہ تہاݙے نال آوݨ والے پتہ نہیں کتنے سالاں کولوں تہاݙے نال کیا رویہ اختیار کیتا ویندا پیا ہے، کیا منافقانہ کھیݙ کھیݙے ویندے پئن۔ میں ہک ڳالھ اڄ تحصیل تونسے دے نوجواناں کوں، بزرگیں کوں، اپݨے ماواں بھیݨیں کوں اے گزارش کرݨ چاہناں کہ اے وقت الیکشن دا وقت ہوندا ہے پہچان کرݨ دا کہ تہاݙے نال سابقہ ادوار دے وچ کنہاں لوگاں نے منافقت کیتی ہے، کنہاں لوگاں نے ریاکاری کیتی ہے اور کنہاں لوگاں نے اپݨے علاقے دے مفادات دا سودا کیتا ہے۔ اور اڄ او امتحان شفٹ تھی کے لوگاں دے اتے آ ڳیا ہے کہ جنہاں لوگاں دے نال اے سارا کجھ کیتا ہے، اڄ لوگ ایں الیکشن دے وچ انہاں کولوں ووٹ دی پرچی دے تھرو اپݨے حقوق دا، اپݨے نوجواناں دے نوکریاں دا، اپݨے وسیب دا، اپݨے علاقے دی خوشحالی اور ترقی دا انتقام گھنن کہ انہاں نے اڄ تئیں تونسے کوں ایں حالت وچ کیوں رکھا ہے۔ اڄ اساݙا نوجوان ڈگریاں چا کے کیوں در در تے رلدا ودا ہے؟ اڄ اساݙے ماواں بھیݨیں آس امید لا کے کیڑھی بنیاد دے اتے بیٹھن تھئے؟ کیوں انہاں دے توقعات پورے نہیں تھی سڳے؟ انشاءاللہ تعالیٰ اساں قوت ایمانی دے نال، اپݨے دوستاں دے پرخلوص جذبے دے نال، ہمتاں دے نال میدان عمل وچ ہے اور انشاءاللہ تعالیٰ آوݨ والا الیکشن انشاءاللہ تونسے دے وچ ہک وت نویں فضا دا اور نویں سمتاں دا تعین کریسی۔ نعرہ تکبیر! اللہ! زندہ باد! مولانا امان اللہ قصرانی صاحب زندہ باد! پاکستان زندہ باد! بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ کاغذات اساں جمع کروائے۔ حسب روایت، حسب سابق، انشاءاللہ اساں عوامی خدمت واسطے پیش پیش ہوسوں۔ عوام نے جݙاں ساݙے اتے اعتماد کیتے، الحمدللہ اساں انہیں دے اعتماد کوں وی زیادہ انہیں دی خدمت سر انجام ݙتی ہے۔ 2018 دے الیکشن دے اندر عوام نے ساکوں یونین کوٹ قیصرانی دے اندر منتخب کیتا۔ یونین کوٹ قیصرانی دی گلی گلی، اس دی عوام اور قریہ قریہ دے لوگ ایں بات دی شہادت ݙیندن کہ الحمدللہ اساں انہیں دی امیدیں دی، جو وی امیداں اور توقعات انہیں لوگیں ساݙے کول وابستہ کیتا ہن، الحمدللہ اساں انہیں تے پورے اترے ہیں۔ انشاءاللہ العزیز جمعیت علماء اسلام دے ہݨ وی ساݙے امیدواران جو ہن، انشاءاللہ خواجہ صاحب اور میں وی انشاءاللہ العزیز اساں تقریباً عوام کوں 24 گھنٹے میسر ہوندے ہیں۔ ہر ویلے عوام دے اندر آوݨ والے لوگ ہیں۔ اساں ایسے لوگ نہیں کہ جنہیں دے سارا ݙینہوار نمبر بند رہ ویندے ہون، عوام نال انہیں the contact کائنا ہووے۔ ساݙا عوام نال بھرپور الحمدللہ رابطہ وی ہے اور رشتہ وی ہے اور ہر حوالے نال ساݙیاں الحمدللہ خدمات وی ہن۔ امید ہے کہ عوام ساݙی انہیں خدمات کوں پیش نظر رکھدے ہوئے کتاب دے نشان کوں عزت اور عظمت نصیب فرمیسی۔ انشاءاللہ بھرپور طریقے نال اساں اپݨی کمپین چلیسوں اور انشاءاللہ فتح انشاءاللہ حق دی ہوسی اور انشاءاللہ العزیز غریب عوام دی ہوسی۔ اساں انشاءاللہ تمام طبقات دے نمائندگی کریسوں انشاءاللہ بلا تفریق، بالخصوص غریب عوام دی نمائندگی کریندے ہوئے انشاءاللہ انہاں دے اعتماد اتے پورے اترݨ دی کوشش کریسوں انشاءاللہ۔ نعرہ تکبیر! اللہ اکبر!